السلام عليكم ومرحبا بكم في قناة ماريسا سارة. فطائر الكريب من الشهيوات المفضلة عند الأطفال، تمتاز بسهولة التحضير وبمقادير بسيطة جدا. لهذا كنفضل نخلي الأولاد هما اللي يستمتعوا بتحضير الكريب واختيار الحشوة المفضلة لهم. هناك وصفات كثيرة لعمل الكريب، لكنها وصفتي المفضلة والمعتادة، ونخليكم مع ابني هو اللي غادي يوجد لكم ويشارك معكم الكريب ومع طريقة الطهي، سر القوام الرطب للكريب. ولا تنسوا تشجيعه بلايكاتكم. بالنسبة للمقادير بإمكانكم استعمال فقط نصف الكمية. Bonjour, aujourd'hui on va préparer des crêpes avec vous. Pour commencer, on a besoin de 600 ml de lait, 6 œufs, 300 g de farine, 100 g de beurre, 40 g de sucre, une cuillère à café de sel et une cuillère à café de fleurs d'oranger. Pour commencer, je vais mettre à chauffer le lait sans le faire bouillir et rajouter le beurre. Non, on va laisser le lait refroidir. En attendant, on va mélanger les œufs et le sucre. Et maintenant, je vais rajouter le sucre et le sel. Puis maintenant, on va bien mélanger. Et pour y aller plus vite, vous pouvez utiliser le batteur électrique. Maintenant, on va ajouter la farine doucement. Et maintenant, on va mélanger. Puis on recommence à mettre de la farine. Et je remélange. La pâte, elle commence à devenir un peu plus solide et moins liquide. Comme j'ai dit tout à l'heure, c'est vraiment beaucoup plus solide. Maintenant, on ajoute le mélange du lait et du beurre qu'on a laissé refroidir tout à l'heure. On mélange. Là, maintenant, ça colle beaucoup moins qu'avant. Maintenant, on voit que c'est beaucoup plus liquide. Maintenant, on va mettre l'arôme de fleurs d'oranger, que vous pouvez le remplacer par du sucre vanillé.
On a pris une poêle à crêpes qu'on a mis à chauffer, puis on va mettre un peu de beurre. Puis je vais déposer une louche de pâte. On va le dorer de deux côtés. بالنسبة لمرحلة الطهي لازم تكون تحت إشراف الكبار. غادي ندهنوا المقلاة بالزبدة ونرفعوها من على النار، ثم نسكب مقدار مغرف أو 2 من العجينة في وسط المقلاة، ونقوم بتحريكها على هذا الشكل هذا بشكل دائري ليمتد العجين إلى جوانب المقلاة بشكل متساو، ونستمر في التحريك حتى نلاحظ أن العجينة نشفات، ونرجع المقلاة على النار. فاش نشوفوا أن الجوانب نشفات مزيان وما بقاتش لاصقة مع المقلاة، نقلبوها للوجه الآخر باش تتحمر. غادي نوضع كاسرونة فيها ماء مغلى من تحت الصحن اللي كنحط فيه لي كريب باش يبقاو سخونين. أنا طيبت معكم هنا الكريب في المقلاة ديال الكريب، ولكن كنفضل نطيبو في الآلة ديال الكريب الكهربائية، فهي كتوفر لنا الوقت وكنحصلوا على كريب ذو حجم كبير واللون ديالو كيكون ذهبي وجميل جدا، فهي سهلة التحضير. بالنسبة للتزيين والحشوة تبقى على حسب الذوق. أنا غادي نستعمل الموز والكريمة ديال سبيكولوس بدل نوتيلا، ونقدموهم بطبيعة الحال سخونين. أنا سبق ليا وجربت وصفات كثيرة لتحضير الكريب، لكن هذه الوصفة كانت أحسن وأفضل للحصول على كريب رطب وخفيف ذو مذاق لا يقاوم. نتمنى أن هذه الوصفة تعجبكم وتجربوها، وسلام في وصفة جديدة إن شاء الله.